واہ۔ بچو، نہا رہے ہو؟ نہا لیا ہی کیا جے نہاݨا ہی ہور؟ بس ہݨ ٹھنڈ لڳݨ ڈئی ہے نا۔ اے دوستو ݙیہدے پئے دھاندا رہ ڳیا، دھاں دھاں کے بیچارے کوں ٹھنڈ لڳی کھڑی ہے۔ پہلوان ہے، توں وی نہا لیا؟ ہور نہاݨا ہی کہ بس؟ بس تھک ڳیا؟ توں اے کاکے، ہور نہاݨا ہے کہ بس؟ ہور اجے نہاݨا ہے؟ ٹھنڈ نہیں لڳݨ ڈئی تینوں؟ اوہنوں تے ٹھنڈ لڳݨ ڈئی ہے۔ توں اے نہاݨا ہے کہ بس؟ نہاݨا ہے؟ اچھا، توں اے۔ السلام علیکم دوستو، میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، رستے چوں گزردے پئے سے، نکڑے نکڑے پیارے پیارے سوہݨے سوہݨے ٻال کھیݙدے پئے ہن تے دھاندے وی پئے ہن۔ تہاکوں پتہ ہے وت ٻال ٻال ہوندن، بچپن بچپن ہوندے۔ تے دل کیتے میں کہ اتھیں کھڑ کے ٻالیں شودیں دی ویڈیو بݨا گھنوں۔ اے جیڑھا جوان میݙے پچھوں ودے نا لکدا، اے بیچارہ نا تھڑکدا ودے، ایکوں لڳی ودی ہے ٹھڈ۔ اے جیڑھا ایݙو کھڑا ہے، بیچارے کوں سردی لڳی ودی ہے تے بس میں ٻیا نمی دھاندا ہوں۔ میں آکھیا کیوں نہ اے ویڈیو بݨا کے دوستیں تہاݙے کوں وی شیئر کر ݙیوں۔ اے خوبصورت ماحول ہے، نہر چالو ہے تے اے ٻال اتھیں دھاندے رہ ڳئے ہن۔ اے ہن اے سوہݨے سوہݨے پیارے پیارے چھوٹے چھوٹے ٻال۔ ہاں، اے ݙوجھا جوان ویندا پئے۔ اے ایک، دو، تین، ہے تیری خیر ہووے۔ Very good. اے دھاندے ویندن یار۔ ہک گم تھی ڳئے، ہک ودے۔ توں کتھاں ہوئے؟ تیری خیر ہووے، اتھاں ونڄ نکتھے یار۔ واہ رے واہ، ٻالیں دا شغل میلہ ݙیہدے پئے ہو دوستو۔ واہ جی واہ۔ واہ واہ دیہات آ تیݙے رنگ، ہیں؟ او تھلے وڑ ڳیا۔ او تھلے وڑ ڳیا۔ او خیال کریں، او کاکا۔ اے دوستو ݙیہدے پئے وے، ہک شہزادہ اندروں وڑ ڳیا ہئی۔ ہاں۔ شاباش، شاباش۔ واہ رے واہ۔ توں کھلوتا ہے، توں وی جاݨ دے، ویکھی جائے گی۔ او ہک وت وچ وڑ ڳئے ہیٹھوں، پل دے ہیٹھوں۔ اے نظارہ ہے۔ مار چھلانگ مار، جاݨ دے ویکھی جائے گی۔ ہاں تیری خیر۔ واہ واہ۔ واہ رے واہ۔ ہے تیری خیر ہووے، شیر ہے شیر۔ دوستو ݙیہدے پئے وے کیجھاں زبردست ماحول ہے۔ ٻال دھاندے کھڑن۔ دھاوݨ دا سین ہے۔ توں وی دھاں یارا، دھاں۔ ٹھنڈا ہے پاݨی، بڑا ٹھنڈا ہے۔ پاݨی بڑا ٹھنڈا ہے تے مزیدار پاݨی ہے۔ جی دوستو، ݙیہدے پئے وے، ٻال دھاندے پئن تے ٻالیں دی شغل میلہ ٻالیں دا۔ واہ واہ، خیال کر، خیال کر، متاں ٻݙ ونڄے۔ ہاں تیری خیر، دھوڑاں ہن، دھوڑاں۔ اے ݙو شہزادے ایݙو آکھݨے، تسیں نہیں نہاݨا؟ آیو تسیں وی نہاؤ۔ ہاں جی۔ ہاں تیری خیر ہووے۔ او ݙیکھ، او ڳئے جوان، او نکل آئے ہݨ۔ Very good. ݙیہدے پئے ہو دوستو، پیارا ماحول۔ دھاوݨ دا ماحول، نہر دا ماحول ہے۔ واہ واہ۔ تسیں وی نہاؤ نا۔ اے دھاندے کھڑن ٻال۔ خوبصورت نظارہ۔ بچو، نہا رہے ہو؟ نہا لیا ہی کیا جے نہاݨا ہی ہور؟ بس ہݨ ٹھنڈ لڳݨ ڈئی ہے نا۔ اے دوستو ݙیہدے پئے دھاندا رہ ڳیا، دھاں دھاں کے بیچارے کوں ٹھنڈ لڳی کھڑی ہے۔ پہلوان ہے، توں وی نہا لیا؟ ہور نہاݨا ہی کہ بس؟ بس تھک ڳیا؟ توں اے کاکے، ہور نہاݨا ہی کہ بس؟ ہور اجے نہاݨا ہے؟ ٹھنڈ نہیں لڳݨ ڈئی تینوں؟ اوہنوں تے ٹھنڈ لڳݨ ڈئی ہے۔ توں اے نہاݨا ہے کہ بس؟ نہاݨا ہے؟ اچھا، توں اے نہاݨا ہے؟ واہ رے واہ، اجے رڄیا نہیں ہیگا توں نہاݨ توں۔ واہ جی واہ، اے رنگ ہن۔ جی دوستو، اتھائیں ویڈیو دی اینڈ کریندے ہیں۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، نال گھنٹی والے بٹن کوں وی دبا ݙیسو۔ تے فی الحال تہاݙے کنے گھندے اجازت۔ وت انشاءاللہ کہیں ٻئی اچھی ویڈیو دے نال تہاݙے سامݨے حاضر تھیسوں۔ اوں وقت تک میکوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔ واہ رے واہ۔